السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا بكم جميعا في سلسلة الحوارات الأردية. درسنا اليوم حوار عن العمل بين الأجانب. وقد أخذنا حوارات كثيرة في دروس سابقة، إن ما شاهدتموها فشاهدوها بعد مشاهدة هذا المقطع. وهذا الحوار يدور بين ماجد وساجد عن العمل. ماجد: السلام عليكم ورحمة الله وبركاته. ساجد: وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. ماجد: آپ کیا کام کرتے ہیں؟ آپ کیا کام کرتے ہیں بمعنى ماذا تعمل، او تعبیر آخر أين تشتغل. آپ کام کرتے ہیں بمعنى تعمل. طيب، آپ فاعل و کام کرنا فعل ومنه کام کرتے ہیں فعل الحال المطلق. وکیا معناه ماذا. وأين تشتغل لو ترجمناه في الأردية فنقول آپ کہاں کام کرتے ہیں. وکہاں معناه أين. فيرد عليه ساجد ويقول میں ایک کمپنی میں ملازم ہوں. میں ایک کمپنی میں ملازم ہوں بمعنى أنا موظف في إحدى الشركات. میں مبتدا معناه أنا، موظف معناه ملازم، وإيك كمباني ما في إحدى الشركات. هنا إيك بمعنى أحد، واحد أو إحدى، وكمباني بمعنى شركة، وما معناه في. ماجد: کس کمپنی میں؟ کس کمپنی میں معناه في أي شركة. کس بمعنى أي، وكمباني كما أخذنا شركة، وما في. ساجد: WOC کمپنی میں. WOC کمپنی میں بمعنى في شركة WOC. هذا اسم الشركة وهو يعمل في هذه الشركة. ماجد: وہاں کیا کام ہوتا ہے؟ وہاں کیا کام ہوتا ہے بمعنى ماذا يصنع هناك. وہاں هناك للبعيد، وللقريب یہاں بمعنى هنا أو ها هنا. وکام ہونا بمعنى صنع أو صنع، وکیا بمعنى ماذا. فالمعنى وہاں کیا کام ہوتا ہے ماذا يصنع هناك. او ممکن نقول فی الأردیہ کس چیز کی کمپنی ہے. کس چیز کی کمپنی ہے معناه ما مجال عملها او ما تخصصاتها ماذا يصنع هناك. فکس چیز کی کمپنی لو ترجمناه حرفيا فيكون المعنى هذه الشركة لأي شيء. لأي شيء يعني ما الشيء الذي يصنع فيه هذه الشركة. فيقول الساجد: وہاں چھوٹے بچوں کے کپڑے تیار کیے جاتے ہیں. وہاں چھوٹے بچوں کے کپڑے تیار کیے جاتے ہیں بمعنى هنا يصنع ملابس الأطفال. طيب، فوہاں أخذنا بمعنى هناك للبعيد وللقريب ها هنا. وچھوٹے بچے بمعنى أطفال صغار. کپڑے معنى ملابس، وچھوٹے بچوں کے کپڑے هذا ترکیب اضافی قد شرحته في دروس سابقة. إن ما شاهدتم ذاك المقطع فيمكنكم أن تشاهدوا، وأيضا يظهر لكم هنا فوق المقطع. وتیار کیے جاتے ہیں نفس المعنى يصنع. تیار کرنا اصلا معناه جهز يجهز، فممكن أن نقول هنا يجهز ملابس الأطفال. ماجد: اچھا بمعنى جيد، طيب، حسنا. ساجد: اور آپ کی کیا مصروفیت ہے؟ اور آپ کی کیا مصروفیت ہے. هذا تعبیر آخر للسؤال عن العمل. أين تشتغل، ما شغلك. ممکن مصروفیت بمعنى الشغل. اور آپ کی کیا مصروفیت ہے بمعنى ما عملك، ما شغلك، ما محنتك. ماجد: میں ایک حکومتی ادارے میں جاب کرتا ہوں. میں ایک حکومتی ادارے میں جاب کرتا ہوں بمعنى أنا أعمل في مؤسسة حكومية. مؤسسة حكومية بمعنى حکومتی ادارے او ادارہ. و ایک للتنکیر
بمعنى في مؤسسة ما. ومیں جاب کرتا ہوں أنا أعمل. جاب أصلا كلمة إنجليزية لكنها مستعملة في الأردية. فجاب کرنا بمعنى عمل أو أشتغل. ساجد کب سے کب تک، کب سے کب تک او کیا ٹائمنگ ہے. کلاہما بمعنى واحد وهو ما اوقات عملك. كم الساعة تشتغل هنا. فكب متى وسي من، فيكون المعنى من متى إلى متى. وكیا ٹائمنگ ہے، فما اوقات عملك. ماجد صبح 8 بجے سے شام 5 بجے تک. صبح 8 بجے سے شام 5 بجے تک بمعنى من الساعة 8 صباحا حتى 5 مساء. وشام بمعنى مساء. وتك كما أخذنا بمعنى حتى. وسے بمعنى من. ساجد آپ کی تنخواہ کتنی ہے، آپ کی تنخواہ کتنی ہے بمعنى کم راتبک. فآپ کی تنخواہ معناه راتبک، وکتنی بمعنى کم، وهي أداة الربط. وأود أن أذكر هنا أن الجملة الاسمية في الأردية لا تكتمل بدون أداة الربط، فهي أداة الربط أو فعل الكينونة، والجملة لا تكتمل بدونها. وقد شرحت عن أدوات الربط في مقطع سابق، إن ما شاهدتم ذاك المقطع فشاهدوه وهذا رابطه. ماجد 70,000 پاکستانی. 70,000 پاکستانی بمعنى 70,000 روپیہ پاکستانیہ. راتبی 70,000. ساجد اچھا میری تو صرف 30,000 روپے ہیں. میری تو صرف 30,000 روپے ہیں بمعنى راتبی فقط 30,000 روپیہ. او ممكن نترجم اما راتبی فهو فقط 30,000 روپیہ. میری بمعنى راتبی، في میری مضاف محذوف، والعبارة الكاملة میری تنخواہ راتبی. صرف بمعنى فقط، و 30,000 روپے 30,000 روپیہ، وہیں كما أخبرتكم قبل قليل أنها أداة الربط. ماجد اللہ برکت دے، اللہ برکت دے بمعنى اللہ يبارك. ساجد آمین آمین. شكرا لكم على مشاهدة المقطع. إن أعجبكم هذا المقطع فاضغطوا على الإعجاب وانشروا إلى أصدقائكم. وإن لم تشتركوا قناتي إلى الآن فاشتركوا واضغطوا على الجرس ليصلكم كل جديد. شكرا لكم. فإن أعجبكم هذا المقطع فاكتبوا في التعليق، وأيضا اكتبوا هل تريدون مزيدا من الحوارات أو لا، أو أي رأي كان عندكم فاكتبوه في التعليق. السلام عليكم ورحمة الله وبركاته.